السلام علیکم گلی چاروکاں، من شمے کستر سرفراز شاہ، شما چارگا ئے گدروشیا پوائنٹ ءَ۔ گلی چاروکاں، شما سرپدے کہ سرجمیں بلوچستان ءَ بلدیاتی گچینکاریانی چست و ایر بندات بوتگاں۔ بلوچستان ءِ جتا جتائیں دمگاں کونسلر اوشتاتگاں۔ انوں مئے گدروشیا پوائنٹ ءِ اسٹوڈیو ءَ سری کہن ءِ نوجوان، سیاسی و سماجی شخصیت شیخ عبدالقیوم مئے کرا ساڑی ایں، سری کہن ءَ کونسلری ءِ واستہ اوشتاتگ۔ ما شیخ عبدالقیوم ءَ جست کنیں کہ آ پرچا اوشتاتگ و آئی ءِ بازار ءِ چے جیڑہاں، آ پہ وتی بازار ءَ آؤکیں وھد ءَ چے کنگ لوٹیت۔ بیائے آئی ءِ ہیال و لیکہاں دلگوش کنیں۔ شیخ قیوم جان، ما ترا را وتی اسٹوڈیو ءَ وش اتک کنیں۔ تو سر مارا بگوش کہ تو اوشتاتگے، یک پارٹی ءِ نیمگ ءَ اوشتاتگے، یک آزادانہ اوشتاتگے، تو مارا بگوش کہ تو اوشتاتگے پرچا، تئی بازار ءِ جیڑہ چی آں، تو چی کنگ لوٹے پہ بازار ءَ، پہ وتی بازار ءِ مھلوکانی واستہ؟ بسم اللہ الرحمن الرحیم۔ درستاں چہ ساری من گدروشیا پوائنٹ ءِ ٹیم ءَ وش اتک گوشاں کہ آ پہ ما وت کشتہ اور مدام ہم بازیں جیڑہانی سرا شما پروگرام کتہ بوتہ۔ تو ما آزاد اوشتاتگاں، اے وجہ کہ ما ادا تو ساری ءَ پارٹی، مطلب ہچ وڑیں پارٹی نیمگ ما نہ اوشتاتگاں، پرچا ادا بازیں پارٹی ہوں ساری ءَ بوتگ، اوشتاتہ بوتگاں۔ اور ایشاں پہ مئے، مطلب، وارڈ ءِ واستہ چوشیں کار نہ کتہ، مئے حلقہ ءِ واستہ، سری کہن ءِ واستہ من چوشیں کار نہ دیستہ، نہ کہ سری کہن ءِ آدگہ عوام ءَ دیستہ۔ تو منی، مطلب، آزاد اوشتگ ءِ وجہ اے بوتہ کہ منی سرا دگہ بند و گرفتی برنے پارٹی حوالہ ءَ، مگر پارٹی حوالہ ءَ بوستاں تو بوت کن آ ہمے بگوشن کہ مئے واستہ مئے جندے ورکراں بکن۔ من اے چیزا اے نہ کناں، نہ لوٹاں کہ ما یک فردی واسطہ بکناں یا یک پارٹی واسطہ بکناں۔ من پوریں سری کہن ہرچی کہ مطلب عوام آہانی واسطہ چیزے کنگ لوٹاں۔ او سری کہن جیڑہ کہ ہستاں، آپ مسئلہ ہیں، بجلی مسئلہ ہیں، اور مطلب اشیں لیب و گوازی مسئلہ ہیں، ادا ما لوٹیں کہ انچیں کار بہ بی کہ نوجوان طبقہ وانگ نیمگا گشتے دلگوش بہ بی، اور لیب و گوازی چہ منشیاتا و چہ سلکاری بہ بچیت۔ چہ دگہ غلطیں راہاں بہ بچیت و وتی کار و روزگار و وتی وانگ و لیب و گوازی ءَ متوجہ بہ بیت۔ شیخ عبدالقیوم جان، تو مارا بگوش کہ اے کہ بلدیاتی الیکشن انوں بوگاں، کس کس اشاں چی، کس کس چاگرد ءَ ہما علاقہ نا چی فائدہ رسیت؟ تو مھلوک ءَ را اے ہم سرپدی بدے، بازیں مردم ہستاں اے چیزا چی سرپد نیاں، اوشاں بس کسانیں الیکشن بیت تو بس، بس مارا ووٹ دیگی بس، پدا ہچ نہ بیت۔ تو اے حوالہ ہم مھلوک ءَ۔ اچھا، بلدیاتی الیکشن کہ باں، اے خاص کر علاقہ نی واسطہ بنتے۔ انوں مطلب بلائیں الیکشن کہ بی اسمبلی ءَ رو عوام، مردم نندی، تو علاقہ ءِ مردم ادا ہرچی غریب عوام آئی آواز ادا سر بوت کت نہ کن۔ تو بلدیاتی الیکشن کہ باں ادا مطلب یک مردمے کامیاب کہ بی تو آئی لوگا ٹکت کنے، آئی کرا شت کت کنے، وتی مسئلہ ءَ برت کت کنے، یا 24 گھنٹہ اویلیبل انت کرا نا۔ تو مطلب ما کہ باندا روچ یک چیزے بیایاں تو منی لوگا ٹکت کنے، منی کرا اتک کنے، تو وتی معاملہ ءَ من گوشت کت کنے، من دستا گپت یک تانی یک دگہ معاملہ ءَ برت کت کنے گوں۔ جی ہاں، ایشی مستریں فائدہ ہمیش ہیں کہ آ ہم تئی نمائندہ تئی ہمدا موجود ہیں۔ شیخ عبدالقیوم جان، تو مارا اے ہم بگوش کہ انوں تو وتی چاگرد ءِ واستہ، بلدیاتی الیکشن ءِ واستہ اوشتگ ءَ چہ پیسر چوشیں کارے چیزے چاگردی کتگ بوتگ پہ مھلوکانی آسراتی ءِ واستہ؟ ما واجہ بازیں معاملات کہ بوتگاں، ادا تئی زمین ءِ قبرستان ءِ معاملہ بوتگ، ما اشانی گوما گون بوتگاں گوں، ادا بجلی ءِ معاملات بوتگاں، ادا لیب و گوازی ءِ، بازیں مردمانی تانی مسئلہ کہ بوتگاں، شما مارا لوٹتگ، ما شتگ، کجام ٹیم یک منا لوٹگ بوتگ، تو بیا اے معاملہ حل کن گوں، دگہ بازیں وت ما وتی جیڑہ بوتگاں۔ کہ اشاں مارا لوٹتگ کہ تو بیا معاملہ حل کن گوں، تو ما شتگاں گوں آئی، ما نہ گوشتگ کہ واجہ ما تئی نمائندہ نہ، یک من چہ منی چیزے کہ دستا بی گڑا تو عوام واسطہ بکن، مستریں منی کل خوبی ہمیش انت۔ شیخ عبدالقیوم جان، بلے بازیں مردم ہستاں کہ ما یعنی انٹرویو دیتگاں، انٹرویو کتگاں، بلے آ ٹیبا کہ الیکشن ءَ چہ پیسر، کامیاب بوگ ءَ چہ پیسر بلاہیں دعویٰ کننت، ما اے وڑ کناں، اے وڑ کناں، وھدے کہ کامیاب باں پدا گڑا عوام ءِ توکا نہ باں، مھلوکانی کرا نہ باں، وتی بازار ءَ نہ باں۔ گڑا تو وتی بازار علاقہ ءِ مردماں چون یقین دیانی کنے واقعی وھدے کہ تو کامیاب بے، گڑا ہر وھدی، ہر وڑیں ساعتاں گڑا آیاں تو ہمکوپگ بے؟ بالکل سرپد، وشیں سوالے تو کو۔ ادا واقعی انچیں مردم ہستن کہ تو آنی لوگ ءِ دپا ہم شت کت نہ کنے۔ اگاں دروازگ ءَ ٹکے گڑا واجکار دا گوشی واجکار واب ایں، تو یا واجکار ادا نہ ایں، اے وڑیں بازیں معاملہ بوتگاں بی۔ بلے من وتی عوام ءَ را گوشاں، من گندگاں بی آنی دیما 24 گھنٹہ من اویلیبل ہاں، من موجود ہاں۔ من انشاءاللہ کہ منی دستا کجام ٹیم ءَ کجام کارے بو، کٹگ یا نہ کٹگ ءَ آ دیمی گپے، بلے ما آنی گوں انوں تک تیار ہاں۔ آواز گندگا آں، مانا کجام معاملات بوتگ، ایشاں کٹتا منی کلا، آ تنیگا نزاناں مئے کونسلر کئے بوتگ، کئے ہستیں۔ بلے ادا ہمے علاقہ ءِ توکا بازیں معاملات بوتگاں، ہمے مردم منی کرا اتکگاں کہ اے مسئلہ، اے معاملات ہستاں، ما شتگاں گوں ہمراہداری بھی کتا۔ تو ما آ ہم گنداں انشاءاللہ کہ ما وقت چوشیں معاملہ یک دیما بیایاں، ما آنی واسطہ چو منی دروازہ غریب خانہ آنی واسطہ 24 گھنٹہ پچیں۔ کجام یک معاملہ بی بی، بیماری مسئلہ بی، دگہ معاملہ بی، تانی مسئلہ بی، دگہ مطلب اے نہ کہ تان ناجائزیں مسئلہ کسی سرا کہ بو، ما آئی گوما گون آئی گپا دیما تو براں انشاءاللہ۔ تو گڈی ءَ لاسٹ ءَ چوشیں پیغامے دیگ لوٹے کہ مردم اے وتی قیمتی ووٹ ءَ ترا بدیاں او تو آیانا چی گوشے؟ ما یار مردمان گوشگ لوٹاں کہ مردمان ساری، مردمان دیستا، مردمان کامیاب بوتگ، کنائینتگاں، مردمان وتی قیمتی ووٹ چست کتاں، مردمان داتگاں، تو مردمان شنی واسطہ چی کتا وت بسوچاں بچاراں۔ منی خیال ءَ ما چوشیں ہچ وڑیں رزلٹ نہ دیستا، اے عوام ءَ بھی نہ دیستا کہ شپ ءَ ما عوام ءَ شریں کارے کتا، نہ کہ آ واجہانی لوگ دپا شت کت بوتگاں۔ تو ما اے عوام میسج دیگ لوٹاں کہ انشاءاللہ وتی قیمتیں ووٹ ہما چیزا بکن، نوکیں چہرہ ءَ بدئیت، تاکہ باندات آؤکیں وقتا پر شما کارے کت بکن، پر شما گوما تاوانے کت بکن۔ اور دومی یک میسج ما اشانا دیگ لوٹاں کہ ما ایشا چہ ہٹ کے، مطلب کونسل چہ ہٹ کے، یک بیماری مسئلہ بو، دگہ مطلب معاملاتی بو، منی دستا چی بو، ما وتی حلقہ عوام واسطہ حاضر۔ من پارٹی بازی بھی نہ گوشگ، اے پارٹی مردم، آ پارٹی، منی واسطہ مانا یک درستانی۔ جی ہاں۔ گلیں چاروکاں، شما سرپدے کہ انو بلدیاتی الیکشنانی چست و ایر بندات بوتگاں۔ ما جتا جتائیں وارڈانی ہما کہ کونسلری ءِ واسطہ اوشتاتگاں، ما وتی اسٹوڈیو ءَ لوٹارین ایں، آیانا ما انٹرویو کنگا ایں۔ شما اگاں کسے آہگ لوٹیت تے وتی ہیال و لیکہاں ہما کہ آئی ءِ بازار ءِ مردماناں اشکنگ لوٹی کہ پہ بازار ءَ چے کنگ لوٹیت، گڑا الم مئے شمئے کارگس ءَ آتکنے و اے گپا یاد بدارے، اے قیمتی ووٹا ہما مردما را بدیے، شما زانے کہ سرد و گرم ءَ مئے ہمراہداری کن و مئے ہمکوپگ بیت و مئے ہم آواز بیت۔ منا نوں گدروشی ٹیم ءِ گوما رضا بدیے، اللہ ءِ میارے۔ مزید دلچسپ معلومات اور خبروں سے آگاہ ہونے کے لیے گدروشیا پوائنٹ فیس بک پیج، انسٹاگرام، ٹویٹر کو فالو اور یوٹیوب چینل کو سبسکرائب کریں۔ بیل آئیکن بٹن دبانا نہ بھولیں تاکہ مکران سمیت بلوچستان کی خبروں سے جڑے رہیں۔